گڈ نیوز جناب تساں نال شیئر کراں نا، تے اج میرپور سائیڈ پر گینٹری جائی رہی ہے نویں سیگمنٹ وچ۔ الحمدللہ رزلٹ جیہڑا آئی گیا ہے کنکریٹ نا، اور ہن تھوڑی دیر تک سٹریسنگ ہوسی اور فیر گینٹری جاسی بالکل اینڈ پر۔ اور سامنے تکن لگے ہو تساں اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ سائیڈ پر جناب گینٹری جاسی 10ویں سیگمنٹ وچ۔ تکو ہاں۔ فاصلہ کم ہوئی گیا نا۔ آپ آ گئے ہیں نا، تو لگتا ہے کہ آج سٹریسنگ ہوگی انشاءاللہ۔ ہاں جی، انشاءاللہ سٹریسنگ ہوئے گی۔ میرپور سائیڈ پہ۔ میرپور۔ اور انشاءاللہ جلدی اسلام گڑھ سائیڈ بھی میرے خیال میں۔ ہاں جی، ابھی انشاءاللہ یہ کریں گے، 2-3 گھنٹے ادھر لگیں گے۔ ٹھیک ہے۔ اس کے بعد پار والی اسلام گڑھ۔ پھر اسلام گڑھ سائیڈ بھی ہو جائے گی۔ وہ آج ہی شام تک وہ بھی ہو جائے گی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، دونوں سائیڈیں آج ہو جائے گی۔ بہت شکریہ۔ جناب جیک آئی گیا ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ اج تاریخ ہے 20 جنوری 2026 اور دن ہے منگل نا۔ اور شیئر کرساں تساں نال رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ بالکل جناب، سٹارٹنگ تو لئی کے نا اینڈ تک تساں کی ساری صورتحال دساں۔ اور 90% چانس ہے ویسے کہ اج گینٹری میرپور سائیڈ پر نیکسٹ سیگمنٹ وچ لگی جاسی۔ بالکل جناب، نواں سیگمنٹ سٹارٹ ہوئی جاسی الحمدللہ۔ باقی فائنل جیہڑی ہے نا، تساں کی ایہہ نیوز اے میں اگے جلی کے تساں کی دیساں۔ تے باقی اتھا نی ہور کیا صورتحال ہے، کیا کچھ کم ہوئی رہیا ہے، تے ساری صورتحال تساں نال شیئر کرساں۔ تے چینل پر نویں ہو، چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تساں سارے نے پیار محبت نا، تساں نی سپورٹ نا میں شکریہ ادا کرنا واں۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، تکن لگے ہوسو کہ ڈے بائی ڈے جیہڑا نا او شٹرنگ مکمل ہوئی رہی ہے۔ اس ویلے وی تساں تکن لگے ہو ویو، ویلڈنگ آلے وی لگے ہوئے ہن، شٹرنگ آلے وی جناب کم کرن لگے ہوئے ہن۔ اچھا، ہن تساں کی میں باہروں جلی کے تھوڑا ویو تکانا وا کہ کی ہے جی صورتحال ہے اس ویلے کمے نی۔ اس وقت تکن لگے ہو کہ جوائنٹس لانے واسطے جیہڑے بیماں نے جوڑ نا، انہاں کی کٹائی جیہڑی سی نا، او مکمل ہوئی چکی ہے۔ اور ہن اسلام گڑھ سائیڈ پر جناب لے گئے کٹائی آلے، ادھر کٹائی ہن سٹارٹ ہے۔ اور اس سائیڈ پر جس طرح کہ تساں کی دسیا سی کہ سٹارٹ جو شروع کیتا سی، ہن کافی دور ہے پچھے جیہڑا انٹری پوائنٹ ہے، اتھوں سٹارٹ کیتے سن جناب شٹرنگ لانی، اور اے پہنچی گئے اس جگہ پر۔ اور اس ویلے وی جناب اتھا کم جاری ہے، جیہڑے سریے وغیرہ نے انہاں کی بالکل لیول کری رہے۔ اے تکنے پے او۔ اس تو بعد شٹرنگ پلیٹاں جیہڑیاں نا، او فکس کرسن اور اس نے اوپر پھر مزید جیہڑا نا، او جالا لگسی۔ اے تکو ہاں سریا جیہڑا ہے بالکل ہن اسی لیول کرن لگے۔ اس تو بعد پھر جس طرح سریا اس نے اوپر لائی چھوڑسن نا، سریے آلی ٹیم ہی جناب کم کرسی اجے، جسلے شٹرنگ مکمل ہوئی جاسی نا ساری، پھر سریے نا کم فائنل کری کے پھر اس تو بعد اس نے اوپر کنکریٹ پیسی۔ اور ایک سائیڈ جیہڑی ہے نا، اے ساری فائنل کرسن۔ اس تو بعد پھر جیہڑی اے آلی سائیڈ ہے نا، اس نی کٹنگ سٹارٹ کرسن۔ جس طرح کہ میں اکثر دسنا ہونا کہ جسٹ اس نے ایک سٹرکچر بنتے اسی، بس اس نے اوپر فنشنگ نا اگر آخو نا، فٹ پاتھ سلیباں جیہڑیاں سن، او وی اس طرح اگر مکمل ہوئیاں ہون یا اس نے کالم جیہڑے سن، او مکمل نہیں سن ہوئے ہوئے، اس تو بعد جیہڑے اس نے جوڑ سن نا، اے سارے جیہڑے نا بالکل اسے طرح پے ہوئے، بالکل رف پے سن۔ انہاں نے کٹنگ کری کے اندروں تکو صفائی اس نی تکو کس طرح کرائی ہے نے، تکنے پے او۔ اندروں بالکل جناب اسی صفائی کرائی ہے نے، نیٹ کلین کرایا نے، جیہڑے بیماں نی بیس ہے نا، او بالکل فائنل کرائی ہے نے۔ تے اس تو بعد جناب اس نے پر کم ہونا پیا، کیونکہ فنشنگ جیہڑی ہے نا، اس نا بالکل کوئی بھی پارٹ جیہڑا نا، او تیار کونی سی۔ جسٹ ایک سٹرکچر سی، اور او اس نی صورتحال تساں کی پتہ ہی ہے نا، اے پچھلے دیہاڑیاں چ اس نی کٹنگ کرن لگے سن، اے جیہڑی بیس ہے نا، اس کی لیول کرن لگے سن۔ ہن اے تکو اس نے پر مسالہ جیہڑا ہے کس طرح پیا ہوا ہے، اے سارا تکن لگے ہن تساں، ٹھیک ہے۔ اس طرح بالکل ادھروں بھی کوئی لیولنگ نہیں ہے۔ باقی اس نے پر جیہڑا نا، اے بھی سارا رف جتھا بنتے سن نا، اتھی اے پیا رہیا ہوا ہے، اور اگلا حصہ جناب نا او کمپلیٹ نہیں سی ہویا، تے مڑی کے اتھی چھوڑی گئی کمپنی۔ باقی اے سارے تساں تکن لگے ادھروں کیا صورتحال ہے۔ اے اپڈیٹ دتی ہے جناب تساں کی بیماں نے اندر جناب جیہڑی کٹنگ ہے نا، اس نی کیا صورتحال ہے۔ تے اچھا ہن جلنے آں اینڈ آلی سائیڈ اپر اور تساں کی دسنے آں کہ اج ادھر کیا ورکنگ ہوئی رہی ہے۔ سامنے تساں تکن لگے ہو فٹ پاتھ سلیباں، اور ساری لیبر جیہڑی ہے نا، او اج اس سائیڈ اپر آئی ہے۔ اے لگنا ادھروں کوئی چائی کا آننے پے یا چائی کا کھڑنے پے۔ کول جلنے آں، دسنے آں۔ تکو ہاں، بڑا رش پیا اس جگہ۔ اے جناب تکن لگے ہو، ساری عوام جیہڑی ہے نا، کم کری رہی ہے۔ جیہڑا میں اسی دوروں دسیا سی نا، بہت رش پیا ہوا ہے۔ اے سارا جیہڑا سامان پیا سی نا اس سائیڈ پر، اے سامان سارا اتھوں ہن چائی کے نا تے اس سائیڈ پر لے کے جائی رہے ہیں، کیاں کہ اس جگہ پر فٹ پاتھ سلیباں پیسن۔ اے تکنے پے او، اے جگہ جیہڑی ہے نا، اے ساری خالی کیتی ہے نے۔ اے تکو، اتھوں لے کے نا اتھے تک جیہڑا اے ساری جگہ جیہڑی ہے نا، بالکل صاف ستھری کری چھوڑی ہے۔ اور ادھروں جتنا بھی سامان پیا سی نا، اے سارا چائی کے ادھر لئی گئے۔ اے تکو۔ اے سارا جناب خالی ہوئی رہیا ہے، کیاں کہ فٹ پاتھ سلیباں جیہڑیاں نا، او اس ایریا چ پاسن۔ اے دیکھو۔ اے پائپ ہن، اے جیہڑے کیبلاں آلے پائپ، اے اس جگہ پر پے ہوئے ہن۔ اے تکنے پے او۔ اے سارے وی اتھوں چاسن، اے وی چاسن۔ اس تو بعد کیا ہے اندر شٹرنگ پلیٹاں پئیاں نے کیا۔ پھر اتھا تک جیہڑا نا، شٹرنگ پلیٹاں پیسن، کیونکہ پردی جیہڑی ہے نا، او اس جگہ تک لگی ہے، ٹھیک ہے، اے آلی پردی، کیونکہ اے پردی ہوسی تاں فٹ پاتھ سلیباں وچ پیسن، نہیں تاں اتھا نہیں پینیاں، ٹھیک ہے۔ ادھروں وی اسے طرح ہے اور پارلی سائیڈ وی دیکھو، ادھروں وی، اے دوئے بالکل سیم ہیں۔ اس تو اگے پھر اے سیپریٹ ہے۔ اچھا، اساں ادھروں ویو کرانے آں، بوٹ چائی رہی ہے، لگنا کوئی ادھروں بندہ گیا نا اسلام گڑھ سائیڈ ہے، تے پھر بھی او سپیڈ بوٹ۔ ہوا بہت زیادہ تیز ہے اج، اور پانی نی رفتار ہے نا جیہڑی، او وی بڑی تیز ہے، کیونکہ پانی جیہڑا نا، دوبارہ تو اپ ہونا شروع ہوئی گیا ہے۔ اے تکو۔ سٹارٹنگ تو لے کے نا تے اتھا تک تساں ساری اپڈیٹ تکی ہے اج نی تازہ ترین، اور اس تو اگے پھر سٹارٹ ہوئی جانا جناب سریے آلا ڈپارٹمنٹ۔ اے تکو، اے سارا ایریا سریے نا ہے، اور ڈفرنٹ ڈفرنٹ جیہڑیاں وی ہے نا اپنے سیگمنٹ نے حساب نال ہر شیپس بنائی کے سیپریٹ سیپریٹ رکھیاں نے۔ اے تکو ہاں، اے شیپ سیپریٹ ہن، اے سیپریٹ ہن، اے سیپریٹ ہن۔ اے تکو۔ Hello, how are you? کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو، خیریت سے ہو؟ فٹ فاٹ۔ صحیح۔ اے جناب، اج تاں مشیناں پر کھلتے ہیں۔ اے جناب، شیپس تیار ہو رہی ہے۔ اے ہن اسی بینڈ کرسن، دوسری سائیڈ پر اسی طرح بینڈ کرسن اسی۔ او دیکھو جناب، ہن جناب آئی گئے ہاں بالکل اینڈ پر۔ اللہ کرے اج رزلٹ آئی جاوے تے ساڑی ادھر سٹریسنگ ہوئی جاوے۔ کیا خیال ہے؟ پھر ساڑا جیہڑا نواں سیگمنٹ سٹارٹ ہوئی جاوے، کیونکہ ادھروں 10واں سیگمنٹ سٹارٹ ہوسی اور ادھروں جیہڑا نا نواں سیگمنٹ۔ اے آئی گئے ہاں بالکل اینڈ پر۔ پتھر وغیرہ پین لگے ہوئے نے۔ سامان آ رہا ہے۔ آ دیکھو۔ پہنچے رہے۔ یہ مٹی نے اندروں جیہڑا نا پتھر ادھر کڈی کے نا سیپریٹ کرنا ہے۔ جی، السلام علیکم نذر صاحب۔ وعلیکم السلام۔ کیسے ہیں آپ؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا۔ سر، آپ آ گئے ہیں نا، تو لگتا ہے کہ آج سٹریسنگ ہوگی انشاءاللہ۔ ہاں جی، انشاءاللہ سٹریسنگ ہوئے گی۔ میرپور سائیڈ پہ۔ میرپور۔ اور انشاءاللہ جلدی اسلام گڑھ سائیڈ بھی میرے خیال میں۔ ہاں جی، ابھی انشاءاللہ یہ کریں گے، 2-3 گھنٹے ادھر لگیں گے۔ ٹھیک ہے۔ اس کے بعد پار والی اسلام گڑھ۔ پھر اسلام گڑھ سائیڈ بھی ہو جائے گی۔ وہ آج شام تک وہ بھی ہو جائے گی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ دونوں سائیڈیں آج ہو جائے گی۔ بہت شکریہ سر، آپ کو میرے ویورز جو ہے نا وہ دیکھتے رہتے ہیں، ماشاءاللہ آپ بہت اچھا کام کر رہے ہیں، دونوں سائیڈ پہ سٹریسنگ کرتے ہیں، تو میں نے سوچا کہ چلیں آج ملاقات بھی ان کی کروا دیتے ہیں آپ سے۔ انشاءاللہ۔ بہت شکریہ، بہت مہربانی، مہربانی، اللہ حافظ۔ گڈ نیوز جناب، تساں نال شیئر کراں نا، تے اج میرپور سائیڈ پر گینٹری جائی رہی ہے نویں سیگمنٹ وچ۔ الحمدللہ رزلٹ جیہڑا آئی گیا ہے کنکریٹ نا، اور ہن تھوڑی دیر تک سٹریسنگ ہوسی اور پھر گینٹری جاسی بالکل اینڈ پر۔ اور سامنے تکن لگے ہو تساں اسلام گڑھ سائیڈ، اور اسلام گڑھ سائیڈ پر جناب گینٹری جاسی 10ویں سیگمنٹ وچ۔ تکو ہاں۔ فاصلہ کم ہوئی گیا نا۔ سٹریسنگ تو پہلے جناب ویو تکی لو نا۔ ہن بس سٹریسنگ مشین وی آئی جاسی۔ جیہڑے سٹریسنگ کرنے آلے نا جناب، او وی اتھا پہنچی آئے ن۔ اور آہستہ آہستہ جناب ہن اتھے چیزاں سیٹ ہوسن، جیک وغیرہ بھی اچھسی اور مشین اس جگہ پر لگسی اور پھر جناب ہوسی سٹریسنگ۔ تے نال ہی جناب تساں کی سٹریسنگ بھی دسنے آں۔ اس سائیڈ پر تکو ہاں، اگے لائی چھوڑے نے بلاک، اے تکو۔ بلاک بھی لگی گئے، ویجز بھی لگی گئی ہیں، ٹھیک ہے۔ اس سائیڈ پر اور اس سائیڈ پر تساں دسنے آں، اے تکو۔ جسٹ اس نے اگے ہن جیک لانا میں، اور جسلے جیک لگی جاسی تے بس انہاں کی مڑی کے سٹریسنگ کرنی ہے۔ تے اس تو بعد جناب گینٹری جیہڑا نا، او بھی جاسی اج نویں سیگمنٹ وچ۔ بالکل جناب، پھر اس نے جتنے بھی بن بنے نا، یہ سارے کھلسن جناب، یہ سارے بلٹ وغیرہ اج لوز ہوئی جاسن، ادھروں یہ کھلسن۔ اے ہول ہونے جیہڑے انہاں کی ضرورت ہونی ہے، یہ جیہڑے کہ پائپ رکھی کے نا، ویلڈنگ کری کے تے بنانے، ٹھیک ہے۔ یہ سارا جناب ادھروں اوپن ہوسی، ٹھیک ہے۔ تے اج اس چابی نا بھی استعمال ہوسی، کیونکہ نیکسٹ سیگمنٹ وچ جسلے جانا نا کم، اس لے یہ چابی جناب استعمال ہونی ہے۔ تکیے اساں ویسے نارمل 10 نی چابی، 12 نی چابی، 13 نی چابی تکنے آں، لیکن تکو ہتھا بسی۔ اے پچھانی کندا جناب، جیک آئی گیا وے۔ آ تکو۔ سٹریسنگ نا جناب سارا سامان آئی گیا وے، مشین بھی آئی گئی ہے اور جیک بھی آئی گیا۔ اور ہن جناب سٹارٹ ہوسی سٹریسنگ۔ تے جناب ہن تساں کی دسنے آں میرپور سائیڈ پر اٹھواں سیگمنٹ ہے جیہڑا، اس نی کیبلاں نی سٹریسنگ ہوسی، جیہڑیاں اساں کی کل نے ولاگ وچ دسیا سی کیبلاں پائیاں سن۔ اور جیسی سٹریسنگ جیہڑی ہے نا مکمل ہوئی جاسی، پھر انشاءاللہ گینٹری میرپور والی سائیڈ اپروں نویں سیگمنٹ وچ لگی جاسی انشاءاللہ۔ فائنلی اس وقت تکن لگے ہو جناب کہ مشین جیہڑی ہے نا، اس کی بھی فکس کر چھوڑیا ہوا ہے اور سٹریسنگ جیہڑی ہے میرپور سائیڈ پر اٹھویں سیگمنٹ نیاں جیہڑیاں کیبلاں نا، انہاں کی جناب سٹریس کرنا سٹارٹ کر چھوڑیا ہوا ہے۔ اور اگے تکن لگے ہوسو کہ جیک وغیرہ جیہڑا نا، وہ بھی لائی چھوڑیا نے۔ اور اس طرح ون بائی ون کری کے نا چار ہی کیبلاں جیہڑیاں نے انشاءاللہ سٹریسنگ جیہڑی ہے انہاں نی مکمل ہوئی جاسی۔ اور اس نے نال ہی جناب انہاں جیہڑا گینٹری نا بڑا گارڈر ہے نا، اے تکن لگے ہو، اس کی بھی اگے بالکل اینڈ پر لئی آئے۔ اور اسے نی سیدھ تھلے تکن لگے ہوسو کہ اے سائیڈ جیہڑیاں نے کیبلاں، اے بھی دو ادھر نیاں جیہڑیاں انہاں کی فائنل کر چھوڑیا نے۔ اور ہن دوسری سائیڈ نا جیہڑا گارڈر ہے نا، اس کی بھی بالکل اینڈ پر آنسن۔ اور اس تو بعد تساں کی دساں جناب، گینٹری جیہڑا نا، او انشاءاللہ اج نویں سیگمنٹ وچ جاسی۔ کافی دفعہ تساں کی ڈیٹیل نال تے جیہڑی ساری میں ویڈیو دسنا رہا کس طرح جناب اے چلنی ہے اور کیا لکھا جا رہے ہیں۔ اور ادھر جناب جیک شیک جناب آن کیتے نے۔ سامنے سا ویو تکن لگے، بڑا خوبصورت جا اسلام گڑھ سائیڈ نا۔ ریڈی؟ یس۔ ویورز، فائنلی سلائسنگ پروسیس جیہڑا نا مکمل ہوئی گیا ہے اور ہن تساں کی میں بڑا اج ڈفرنٹ سائیڈ پر ویو تکانا پیا۔ ادھروں جیہڑا نا اس نا جیہڑا باٹم ہے نا، او آہستہ آہستہ جیہڑا ہے او اگے آلی سائیڈ پر آئی رہیا ہے۔ جس طرح کینٹی لیور اگے ٹرنا نا، جیہڑی سائیڈاں نی سنیاں تک لگے ہونا، اسے طرح اس نی جیہڑی بیس ہے نا، جیہڑا باٹم ہے، او وی اگے جائی رہیا اور اندر آلی شٹرنگ تساں تکن لگے او اپنی جگہ پر ہی ہے۔ او جس لے سائیڈ وال نا سریا لگی جانا نا، اس لے اگے آلی سائیڈ پر چلانا۔ اور فی الحال جناب اس نے جیہڑے اندروں جیک شیک کرنا، او سارے کھولی چھوڑے۔ اور ادھروں باہر آلی سائیڈ پر تکو ہا سا ویو، اے جیہڑا نا تساں کی سامنے نظر آئی رہیا نا، اے آخری پلر ہے۔ اور اس نے سائیڈ پر تساں کی ٹاپ نظر آئی رہی ہے، بالکل اٹھ سیگمنٹ جیہڑے مکمل ہوئے ہوئے نا، او تساں کی پورا اتھوں ویو نظر آئی رہیا ہے۔ اور سائیڈ آلی جیہڑی باہر آلی شٹرنگ ہے نا، او وی تساں تکن لگے ہو، اس لے کے نویں سیگمنٹ جناب لئی گئی ہے۔ اور ہن انشاءاللہ باٹم ہے جیہڑا، اس نا سریا جیہڑا ہے نا، فائنل ہوسی۔ اور پھر اس تو بعد جناب اس نا نیکسٹ جیہڑا پروسیس ہے نا، او کنٹینیو ہوئی جاسی۔ اے جناب اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ میرپور سائیڈ پر گینٹری جیہڑا ہے، او نویں سیگمنٹ جائی رہی ہے اور میں بڑا ڈفرنٹ جا ویو تساں کی تکائی رہیا واں۔ ویسے ٹاپ آلی سائیڈ پر تساں کی ویو تکاساں اور اتھوں تساں کی فائنل لک وی تساں کی تکاساں کہ کس طرح جناب باٹم جیہڑا اس نا ریڈی ہوئی گیا اور سائیڈاں وی۔ اجے تک جناب اس نے جیک نا جیہڑے او چلان لگے ہوئے نے اور مشین وی جناب جیہڑی اس نی ہائیڈرولک مشین ہے نا، او وی چلن لگی ہوئی ہے۔ اور اس نے کیا کہ فٹنگ جیہڑا نا بہت زیادہ ٹائم اس نے اچ لگنا ہے اور آہستہ آہستہ جیہڑی ہے نا اس نا پورا جیہڑا سٹرکچر ہے نا، او بالکل اگے اینڈ پر لے کے جانے۔ اے تکن لگے ہو بیس آلی سائیڈ پر ادھروں گاڈر جیہڑے نے خالی ہوئی گئے۔ اے جناب سارا تساں کی ویو تکایا ہوا ہے اج نا میرپور سائیڈ نا۔ معذرت، ولاگ جو ہے نا تھوڑا بڑا ہوئی گیا ہے، تے میں اینڈنگ جیہڑی ہے نا وہ اس نے اندر ہی کرنا ہے کہ ہن سیپریٹ کیتی تے پھر جو ہے نا مزید بڑا ہوئی جاسی ولاگ۔ اے تکو جناب فائنل ویو، اس لے گینٹری میرپور سائیڈ پر نویں سیگمنٹ وچ ہے۔ اج نا ولاگ تھوڑا بڑا ہوئی گیا ہے، اسے نال ہن مکی اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی تساں نال لازمی شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔